ڈیرہ بگٹی ءِ تحصیل سوئی ءَ بارودی سرنگ ءِ تراک ءَ امن فورسز ءِ چار رضاکار بیران ءُ نو ٹپی بوتگاں۔ گیشیں ہالانی ردا ڈیرہ بگٹی ءِ تحصیل سوئی ءِ دمگ موندرانی مٹ ءَ ناشناسیں مردمانی امن فورس کمانڈرز ٹیوب ویل ءِ سلور پلیٹس ءِ سرا تیرگواری کتگ ءُ آ ناکارہ جوڑ کنگ بوتگاں۔ ناشناسیں مردمانی رندگیری روکیں امن فورس ءِ رضاکاراں نیم راہ چیر کتگیں بارودی سرنگ لگت داتگ، چریشی ءِ سبب ءَ ترندیں تراک بوتگ۔ تراک ءَ امن فورس ءِ چار رضاکار ہما دمان ءَ بیران بوتگ ءُ نو گیشیں مردم ٹپی بوتگاں۔ ٹپی زوت ءَ پبلک ویلفیئر اسپتال سوئی ءَ سر کنگ بوتگاں۔ دو ٹپیانی جاور نگیگ گوشگ بوگ ءَ انت۔ تراک ءَ بیران بوتگیں مردمانی لاش اژدری کاروائی ءَ پد ورسہاں دیم دئیگ بوتگاں۔ ویل ءِ ہال رسگ ءَ پد لیویز فورس ءِ مزنیں نفری دمگ ءَ انگر کتگ ءُ ملزمانی شوہاز بندات کتگ۔ ڈیرہ بگٹی ءِ ویل ءِ بابت ءَ مئے گوما گپ ءُ تران کنگ ءِ واستہ سینیٹر سرفراز بگٹی مئے گوما لائن ءِ سرا ہمراہ داری کنگ ءَ۔ السلام علیکم۔ وعلیکم السلام بی بی۔ واجہ شمئے کزن ءِ بیرانی ءِ بابت ءَ اے ویل ءِ توکا اشکتیں، سرجمیں وش نیوز ٹیم ءِ نیمگ ءَ چہ دلپدردی درشان کنیں۔ باز مہربانی۔ جی۔ سرفراز صاحب، اے شما گندگے کہ بازیں روچے کمو بلوچستان ءِ توکا چوشیں ایکٹیویٹیز گیش بیگ ءَ آں۔ گوستگیں روچا کیچ ءَ اور فورسزانی سرا بھی ارش کنگ بیتاں یا رضاکارانی سرا ارش کنگ بوگ ءَ، اے بابت ءَ تو چی گوشے؟ کہ کلاں سری تہ ما دوئیں واقعہ، کیچ واقعہ اور مرچی واقعہ، ہر دونائی ما افسوس کناں اور شہداء کہ ہستیں آئیں خاندان ءَ گوں دلی ہمدردی۔ گپ ہمیش کہ حکومت کہ ہستیں آ معلوم ہمینگا بیگ ءَ کہ رٹ آف the state establish king ءَ ناکام بوگ ءَ۔ اے بلوچ ءِ نام ءَ دہشت گردی کہ ہستیں، اے بلوچ نہ کنگ ءَ، بلوچ کبھی معصوم مخلوق ءَ نہ کشی۔ اے یقیناً ہما دہشت گرداں، ایشاں ناراض بلوچ کشگ دے، مئی حساب لافا غلط ہیں، ایشاں دہشت گرد کشگ چاہیے، پچے دہشت گرد ہے کوئی قوم قبیلہ ہے نہ۔ اور من ہمیں سمجھاں کہ حکومت ءَ وتی رٹ اسٹیبلش کنگ چاہیے۔ اے دن دناتا ڈیرہ بگٹی ءَ بالخصوص شما گندے اگر بی are اے براہمدغ ءِ مردم ایکسٹارشن منی ءَ گرگاں، بھتہ خوری بیگیں، سر عام دن دناتا چلگاں، مخلوق ءَ ہمیشہ کشگاں، ہما کہ شیں بلانوی ہما کڈنیپ کنگاں۔ لہذا حکومتی رٹ کہ ہستیں، حکومت بالکل ناکام بوتا ڈیرہ بگٹی اندرا اور باقی بلوچستان اندرا دے معلوم ہمنگا بیگیں کہ حکومتی رٹ نیست ہے، حکومت ءِ نیکسس نیست ہے۔ ہمنگا معلوم بوگیں کہ شاید توجہ شاید ٹرانسفر پوسٹنگ ءَ زیادہ نہ ہے اور اے لا اینڈ آرڈر ءِ اہم ترین سچویشن ہے۔ لا اینڈ آرڈر کلا ضروری ہے، ہمائی وٹا کسے توجہ نہ ہے، منا معلوم ہمیں بوگیں۔ سرفراز صاحب، ہنچو گندے کہ چیک پوسٹانی سلسلہ ادا جو استے ہمیچو بازیں سیکیورٹی سرا ہچو خرچہ بی، لیکن آئی بعد چوشیں ویل پیش کاینتی گڑا حکومت ناکامی ہی استے نا؟ کہ حکومت ءِ کہ اصل ہمیشہ کہ مخلوق کہ استے آئیاں ہمیکر ملائن کتا فرنٹیئر کور اور اے چیک پوسٹ، چیک پوسٹ جی، چیک پوسٹ جی، چیک پوسٹ ہٹا اتنا پیش کل۔ نی لا اینڈ آرڈر ءَ کئے کنٹرول کنت؟ لا اینڈ آرڈر کنٹرول بیگا ہمیں چیک پوسٹ آں گوں۔ ہاں، ٹھیک ہے، چیک پوسٹ اگر کسے ءَ گوں زیادتی بیگا، ہمائی ءَ شر کنگ ءِ ضرورت ہے، کسے ءَ گوں زیادتی فورسز کنگ تا، ہمائی ءَ شر کنگ ءِ ضرورت ہے، ہمائی ءَ ٹھیک کنگ ءِ ضرورت ہے، امپروو کنگ ءِ ضرورت ہے، سیکورٹی اپریٹس امپروو کنگ ءِ ضرورت ہے۔ مطلب ایک فری رن دے دہشت گرداں کہ شما کوئی چیک پوسٹ نیست ہیں، شما دن دناتا پرے، ہمودا کہ برئیت شر کن۔ فراز صاحب، اے چیک پوسٹاں چہ و صرف عام مہلوک ہی پریشان بیگ ءَ، اے دہشت گردی ءِ واقعات و ہمے وڑا پیش پیداکاں۔ اے شمئے پوائنٹ آف ویو ہے، شما ایئر کنڈیشن اسٹوڈیو روم ءَ نشتو ہمے گپا جنگے۔ عام مخلوق بیگے ہمائی درست کنگ ضرورت ہے، لیکن دہشت گرداں چکر یا ڈیٹرنس ہے۔ ہما چیک پوسٹ شما ختم کرتگا نا، نہیں؟ آئی رزلٹ ہمیشہ سامنے ہے، چیک پوسٹ ڈیرہ بگٹی ختم بوتگا۔ آئی مشی میں پنچ مردم جن بوتا۔ مہینہ ءَ پیشا دو مردم من جن بوتا۔ مطلب کہ ایشی ءَ شما چی گوشے؟ ظاہر ہے چیک پوسٹ یہ ڈیٹرنس ہے، چیک پوسٹ کریٹ مسکریئنٹ ءِ واسطہ، دہشت گرداں ءِ واسطہ، عام پبلک ءَ اگر تکلیف ہے، یہ امپروو کرنے کا ضرورت ہے، بجائے چیک پوسٹ ختم کرنے کا، یہ امپروومنٹ کرنے کا ضرورت ہے۔ جی۔ باز باز منتوار۔ مئے گوں سینیٹر سرفراز گپ و تران کنگ ءَ بوتہ، ادا حالاں دیما بریں۔